Don Jayan Parmyo Quran Pak Manzum. Biz gördüğünüz gibi Allah Pak Şahmız Parmağın Ya Eyyuhal Ladin Amanu İman Valo Hal Adullukum Ala Tujaratin Esvan Ho To İse Tijara Tunji Kum Min Adabin Ali Yüste Paga Dagutulun Ya Azabin İşin Najat Diyo Vay ki Allah Tebarek ve Teala Sunun İman Valin Tuykiri Tijaret اور بھی کہ جس بیاق آیت اتمن تشوی مضمون ان اللہ استرا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ کہ یہ کچھ تائی یقین ہی کچھ ہے کہ اللہ پاک ان چھ سودا کرمت اللہ پاک خریدار بنیو مت تو ہنن زون تو ہنن مال تم چھ سم مل ہت مت اور ایک قومت چھ لوگ متن جنت وہ کہ اللہ پاک چھ ونن کہ تو کرو تجارت İşte bir dakika insan ticaret çıkarım dünyasımız. Rab parma ite bir kere ticaret. Ticaret kere toy dünya ticaret şu insan karan nafa kama onu katre, property bana onu katre. Allah pak şu parma onu toy kere ticaret. Dag tulun azab iş konun pan, bacağı onu katre. Toy kere ticaret, cennet asma zekal, asma katre. Ekeci parma uku, ekeci parma uku, ticaret kere. پر تاجرس آسن چھو سامان تجارت اتسو کرن چھو ہیون کنن چھو آسن باگوالی چھو چونٹ آسن دکاندار چھو سودا صلف آسن ایتھے پیٹ اس کرن آتو اور اس پاکن بروم رو ایتھے پیٹ کس ایمان والی سیزن سامان تجارت سچ زندگی کیا چھس سکے چھس سچ عمر سچ وقت اس شمی سورمو چکرات تجارت اک پنی زندگی کر تجارت چھو ریتی آئی کرتی تجارت فرمان لیکن اسی زندگی ان تجارت چھوئی اللہ پاک ہم دیو تیمی سے تجارت کرنے کتر زندگی آت کیا چھوئی جوانا اس نظر ایش زائی گسا کیاش گسا حق چھوئی کی ایش زائی گسا سو تاجر یہ میس تجارت اک سامان روز مکلان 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 لیکن نفع یہ سی سو دیکھتا سوش گاٹ اسم سجی کتا گاٹ اسم انسان سن زندگی تیش پیگلن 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 یہ کون رکے لہسا چھ وشن یسی انسان سن زندگی چھ یہ ہسا چھ تت سامانا یشن ایک سجی کی اما ساما یسی سامی زندگی گزرن چھ اکیا او قرآن پاکن ہوتا ہے والا عص قسم چھن زمان ان الانسان سوری انسان چھ گاٹ اسم حق چھی دلیل چاہت چیز اس پر اس کرو پنی زندگی پر انہوں گو اسے زندگی شیٹ ویری میلے ہی تیمز کہتے گئے اور اس کیا کام ہوتا ہے یہ اس نظر دیمو اوز شیخ انسان چھ کتن دے خسارہ سندہ انسان چھ خسارہ سندہ اور دوک سے سیوت یوتا اس ویریا ویریا چھ گسن اس چھ سیری خوش گسن ویری کڑن والدش خوش گسن اوہیں درشتہ دار اوہیں گھری گوز دشکوش گا سن چنانچہ پندہ ووریل شرا وورش گا سن اس مناؤں بر رڈے میں آسا میلو بے آکا ویری آسا گو بے حالانکہ ویری کو کن گو یہ گو موتس نزدی اگر یہ شیوٹ ویری ہے تو اوہیو پندہ ویری گزرے ہیس امیس کلتا ہے موتس نزدی خواتنے ہیس پانستا ہے چی یہ لیمیز بیاق ویری گو یہ گو شرا وہر وہیں بہت مہمیز زادو زینو کو دو ہوت یہ شم دو خوشی مناوان کچھ چیز اس حالانکہ یہ شم خوشی من چیز برڈے ایزن چو سال گیرا مناوان ایزن چو انسان شم دو ودن حق چی چو ودن اک مقام اگر بیر اللہ یہ با آبادی و سوئے بنن جب سال گیرا ہوئی تو اقدا یہ کھلا یہاں اور گیرا سے ایک برس جاتا رہا دنیل میں برڈے وہ میں ہسا یکت اصل پر سمجھ کہ اس گنڈس مز میں اونس اس چھلس مز اونس اس شیٹ ویری آت مکلو بے آت ویری بکوز موتس نزدی لیکن اس کیس منا ہوں مسلمان چھ سیر نی خرافات ہیں مہنگیز حالا یہ دیکھا دیکھی مز چھ مہنگیز برڈے گا سن اچھا مہنگا چھ برڈے گا سن چھ سن انورسری انورسری چھ گا البنان انگریزی پر خاند روک دو ایتی چھ منا ہوں ایل خاندر اگدو نزدیک او پر جنوری اس مزگو خاندر یوسف جنوری اکسو تاریخ چھتراوان پر سے خاندر ایک پوٹو بے شرمی انتہا
مہرنی دی فوٹو بوز تراون فوٹو یا تاز فوٹو تراون یا تکون وشش یا تانتش منچ اور خلق شش لیسن یور لیکن واپس کمیٹ کیا لیکن ہیپی انیورسری یہ چھ کہیں دو مناون یہ چھ وادن کو دو یہ تا زندگی گئی الی سنو اتمزن کم او مچن کہیں بلکہ کیا چھ بلکہ چھ نقصان ہی نقصان کہیں آو زندگی روزے جی میں تماشے ود وچھ بس امی خاطر کور میں آج مضمون منتخب اس سردی ہن یم ریت کے ین ول چھ یم چھ قیمتی ہے کشیر یہ چھ بالکل بیکاری ہن کور ریت آسا ات گس کانت تا فائدہ ورنہ روزے صرف دنیا کین استوی دنیا تیت آوی تیت آوی اسن یہ سرمائی مکلیو زندگی ہن لیکن میلیو نہ بقول شاعر میں دیکھتا ہی رہ گیا نئے رنگ صبح و شام میں دیکھتا ہی رہ گیا نئے رنگ صبح و شام عمر فسانہ ساز گزرتی چلی گئی بولو کس گھڑا اکس تماش ہے بیکس تماش ہے کس مکان لوگ مت پاتا اور کہاں سے بھائی بھائی اسلامی رس لوگ مت پاتا کہاں سے گائیڈن لوگ مت پاتا کہاں سے زمین بناونس کہاں سے پنس پانس پوراونس لوگ مت مختلف چیزن نئے رنگ صبح و شام لیکن انہیں سوچن عمر کیا ہے ہو رہی ہے عمر مثل برف کم چپکے چپکے رفتہ رفتہ دم بدم اچھ برابر شین ایک پٹ کیا ہے چھنا دم سو نفر آگوئے ہو بار کیٹ تندیز نظر آئی تو شن نفر عمر شین ہی تھی یک حض یک شین مطلب یک یہ کرکنا آد کرن ناز یہ شور وری زیاد کرن مارکیٹ میں ساری خود پانی زیاد شور ہوئی کرن اے بھائیو شین جو ہے ٹھنڈ یک چھو ولی سا ہے سا ہے سا زن میں تر فکری یہ کیا زیون زیادہ کرکا اصل چی پریشان یوت میں چیر گستی ہو دیا گلی ششتر ویلی شن کرکنات کرنی یہ ضرورت کیل ویلی شن تیز کرک دینی ضرورت کیا لیکن یہ بچی سو چیزا یہ سلگلان چھو اس لئے کرکنات تو ساری کو زیادہ کس کرن یہ جمعن میں کس جلدی یہ مقلون باس پتو سوز بیالا ورنہ اگر نمی آو خرید آریت کی ہیں اتاونو مول کی ہیں میں مگلی سالیم سرمائے حق چیز سانی زندگی ہیں جو یہ ہوئی معاملہ اللہ پاک چاہوئی فرما والعص انسان چی کا تندر حسار اسندر یہ تجارت تو گئی نیس دنیا کساری تجارت تک لیکن یہ تو گئی نیس زندگی کرا تو ہمیں آئی استعمال جہنم نیش بچاو جہنم تک مستحق بناو فرما رات گئی کوتا ہی آت کیا گئی اللہ پاک چاہوئی فرما لیکن کیا افراد چی پیزی تم یم پانون پان یم ات اصل پٹ فائدہ شتولن ات سامانی تجارت سم چی ریتائی تجارت کرن الا الذين امنوا وعملوا الصالحات یم چھن خسارس منز کی یمن تو جات عمر ہز قادر کرن کم الا الذين امنوا یمن ٹھیک ایمان وعملوا الصالحات ٹھیک نیک اعمال فرمو یمن چھن خسار کی تو چھو جی کمن چن خسار یمن نیک اعمال آسن زندگی مز یمن چن کہوں تے خسار اوے چھ فرماور اس تو یہ سرمائی چھو یہ کرو تے فورن تبدیل ورنہ مکلی یہ کون رکے یہ کرن تے تبدیل اس پر شین ول وسن چھ جلدی یہ کران بہ تبدیل کنورٹ کران بہ پونسس مز دالی دالی نہ چور چورن کی نہ شکل مز تم نے پھیل چھ شکل مز پچھن پریشانی کی کیا تبدیل گو یہ لیکن اگر نہیں تبدیل گو یہ بات ہے اے فرمانی وہاں اسی عمر یہ زندگی کرن تبدیل تو فورن کرن تبدیل بدلائی ہونی ہے کت پڑ بدلائی اللہ پاک سنان من جاء بالحسن فلہ عشر امثالہا یوس تے من اک نیکی کرے تم زم دہ گن بڑے پتہ یہ جو بدلاو یہ لو کن ترو واسے ہن گئی محفوظ پسند تو جو سمجھو یہ کیا گئی یہ گئی محفوظ مطلب اک انسان چھ یہ زندگی مکلے یہ پکم اے وش کنڈی لورا وائت پیٹھن یا کیلا دل وشن وائت پیٹھن ایم سو جہان سندر کی یت پیٹھ کنس دب لگی ایم سی وائت کنسن تکلیف ایم تو جے کنڈی لور ترون کن پائیں یہ کیل دل تون ترون کن پائیں بل فرض ایم اس لوگات اک منٹ سو دی کتا زندگی ہوندی اک منٹ گو ختم یہ گو ختم لیکن ایس وشو اک منٹس کیا تو ریمس فلہ عشر صالحا یم آئی ایم کور خدائی دیس کس گن دہ گن بڑھو تم بدلو یہ رائے نہ وے کی تو چھ درم فکری او چھ واریا تھوز اک کا فرماون چھ کی
دنیاز میں اس کو انسان پانوں پان تھکراؤں نیا قائمن منز اور طاعت کی مشقت تھوڑی دیر کے لیے ہے انسان یہ رزق کم کرن یہ نفسس گوبن چنو گوبن اس پڑی کے ان کے زوم کے موقع پر چھ سری سری مسجد میں یوں گوبن چنو گوبن حالنگ نہ کس کار چھ کا کار چھ زمین داری مکلا ہے باغ کم تھی خصوصا یہ تعالی کا شین باغ تم ائے زمین داری ساتھ ہوئے سالم ہوئے تھے گاس تو ہوئے نہیں تھے دائیں تو کچھن منزن ترائیت یا سان تو مولاز ما سالم تو کری کین شون وائن کارون لیکن تل دی کیسے مسجد مز کیسے نے سلا کنے یہ وہی ہے لیکن یہ اوے فرمان طاعت کی مشقت تھوڑی دی تھوڑی دیر کے لیے ہے اس اوے سن نفس گو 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 اس سلی کیا گسو تور چھ یار بور جامع مسجد چھ ا کیا کرو لیکن یتن پہ مشقت دونی مشقت کوئی تس کالس وہ اندرا نماز پڑھ بے رٹو گئے کانگری جامو بولا ورن تال مکلیو بے روزو پنن دکان پر پنن گارو مکلی مشقت مکلی لیکن اتھ ثواب خدائیں لیو اگر اخلاص سان آسا وایم اتس خدایان ثواب لیو ہکر مکلی یما مکلی یوی پر طاعت کی مشقت تھوڑی دیر کے لیے اگر یہ سبق اگر یہ قران انسان اس رب کعبہ کی قسم زندگی کامیاب سوچ لے انسان طاعت کی مشقت تھوڑی دیر کے لیے لیکن اس پر ملنے والا اجر ہمیشہ کے لیے اتس پگا ثواب تیری سچ ہمیشہ خاطر پتنی نے پاک برعکس گناہوں کی لذت تھوڑی دیر کے لیے ہے اس پہ جو بعد میں پٹائی پڑے گی سزا ملے گی بہت دیر کے لیے اتکر آخ انسان چور آؤ امس مزہ چوری وز روپیہ دہ ساس نیا روپیہ لچھ نیون پتہ روٹک تو بھرک جیل تھوک شن وری یہ کس چور گئی یا اگر اسلامی حکومت آئے تیل چٹنس نڑ ات کس مزہ آو کچھ بھی نہیں یہ گو دنیا مز آخرت مز کیا سزا چھس یت کر انسان بد نظری ہیں اس کر قابو پانی کہیں کہیں امس باسان مے اوتر تہ عرض بارہا آج سے ساری کو زیادہ بد نظری گھن موبائلس پہ کت پہ اور سن انسان تصور نہیں مزہ آمت دماغ نہیں مزہ کہ گنا موبائلس پہ تھی بد نظری اس باسان زندہ کور بروہ کن رہی زندہ خاتون مستورات رہی بروہ کن امس اگر بد نظری سے وچو چھ گنا لیکن ٹیلی ویژنس پہ لیپ ٹاپس پہ تو موبائلس پہ خصوصا موبائلس پہ ات وچو ڈراما ات وچو وچو زیت کیا وچو ات وچو ڈراما ات وچو فلم ات وچو اچھا اڑ چی دپن اس وچو عمر سیریز حضرت عمر سنز ناو اس پہ حضرت حضرت یوسف علیہ السلام ناو اس پہ چکہ ہینی اور ترکل گازی کیا تا چھ سی آج سے قامت تاریخ بیان کرنا اچھا کہ من ناون پہ زنانو چھ مے جائے کا خیر وس یمن ناون پہ زنان وچ نجائز تیلی پگا زن زنگا سکھا جمعہ پہ تو پڑھو آواز اب اس کیا شو شو آواز بوز جائز ہے زنگ چھ زور کتھ کرنے سے اجازت نماز میں تو شنا پرمت تمن اگر امامس فتح آسے دین ییل نبی علیہ السلام پتہ اس نماز پڑھن مرد چھ دیون فتح یعنی اگر باسو امامس گئی غلطی امس اس دیون اتحیات یہ گو کھڑا ام کیا پڑھن سبحان اللہ یعنی اطلاع دیون چھ کیا گئی لیکن اگر مردن لرود نہیں دھیان کیا مستورات سے پت کم بھی تم کیا کران تصفیق تم دن اتس اتس سے ٹاس ٹچ ہے مطلب کیا گو سبحان اللہ دی کہن نہیں لبیک اللہم لبیک کچھ طلبیا پرون آسن احرام اس میں داخل گسن خاطر چاہے حج کے احرام اس عمر کے احرام اس لیکن تائتی سے پابندی مستوراتن زور ہے کیوں پیری نا مارو تو پیری زور مستوراتن چھ بہرحال یہ بات پڑی آ دو قسم میں یہ کہ حضرت علی اعظم باللہ تو سوچ مطلب مسلمان کو تو گریو یہ شو شمن پیغمبر متعلق سیریل تم شو تر فکر بھی کیا بچن غذا دے وے یہ کہ شریعت اس مسات گنجے گنجے کن چھ پتہ اس نے خبر کو تو رت مرچ مسال ترے تھومت یہ سن مسلمانن خبر کیا تے پود کرن اندر کی جیر دیو ہم سے کیا گئے یہ جن اجیس اس چیز حرام ذریعہ آئے تمہیں کچھ فائدہ بھائی اس لیے کرو کلیئر یہ چیز موبائل پہ ڈرامہ ناو کان چیز وچن چاہیے کہیں چاہے سہ مہینے ہند آئے تو یہ چاہے مہینے ہند آئے چاہے زنان ہند آئے سہ قشر آئے
چاہے سو اردو آئے چاہے انگریزی آئے کوئی چیز نہیں ٹوٹل نہیں کہیں ویل مہنوی بن جائیں تیل نبی علیہ السلام فرما لعنت تمن مردن یم کہوں درخت اختیار کر زین ہوں سوچ تمس پن معاملہ تمس گو کیا لیکن چت میں کچھ وچھنس اجازت کن چھ اس لیے سوچ کہ موبائل اس پٹھ بد نظری واریا گسن فلمی ہیروئن آئی یا کانچ اداکار آئی برونہ کن ام سن شکل لوگ ٹھیک ام سن جسم لوگ ٹھیک بد نظری گیا کن اسے یہ دماغوں میں ونکس کرکٹ میچس پہ ماننے بالکل ہی باسنے کا یہ جرم کرکٹ میچ کوئی سی باسن یہ گانا کتن زنان ہوں ہاون تھی تھی فوٹو کتن زنان ہاو مہن کم شیطان پتا مے کیا ہاؤن اور کمی آئی ہاو ہم دن ہم آز دن بیٹس والے یہ کرکٹ میچ ات کیا مسلہ ہم سے زنان ثور ہاتھ ات مز ہے بت انسان سوچ اگر دودھ گلاس شراب ناپے کی ہوں پیشاب اخ قطر دراو یہ لگے ون کن بہرحال پیم زمین یاد یہ چیز حق چھ یہ کہ اس رود غافل پن زندگی نش اور تھو ام دنیا غافل مال دولت حصول یہ ساری ثانن چھ اس کیا گز بن پوز یہ سہ دود ات پہ ونکس کہیں سنان یمس ونان نا آج گرین چھ گان لفظ کوشر بوک پہن چھ فکر پہ تک پہ لکھ تور بوزان نا یہ کیا مطلب ہے تر فکر کی اوہ انسان سادہ پہ ون ورنہ یہ سی لنگویج مز ات لفظ ورے ووک گرین چھ گان اوہ ون میں گرین ہو دنیا مذمت اگر کن موقع پہ بیان کرو کہین کہین باسان یہ نیرا ون دس تھپہ وہ طالب ہوا خلاف اگر ونو نبی علیہ السلام فرمو اس دین بگاڑ دنیا سے دنیا کما برابر تیتھے پہ ہون سے لڑان مردارس کس ووکھ کت تیل بہرحال ووکھ چیز ضرورت الگ چیز لیکن اس دنیا کما دینس متاثر کر مذمت سے تمہ خطرناک اور اکثر ایسی دنیا کما دینس متاثر کر وہ انسانس کن وز پہ خیال دون پہ پان بہ سنبھال ہا پان بہ کرا پانس اصلاح گھن دلس مز سون کن کن وز یہ سن بی آ اصلاح سے ضروری کریں گڑبڑ چھکر ٹھیک تعلقات وپر کورین سی یہ گڑبڑ تھی سمجھ مطلب کن موقع پہ انسان رات شنگت آسان کل تس شونگ بائی دے تھی تہ گا مطلب کن سو کل سے شونگ یہ اچانک آو امس مرن خیال کیا مرن خیال مطلب امس باسو کہ ہو یہ دنیا چھ کہین اگر بہ مر ام گوٹ کمرس من باسا خبر مے ما گھس امس یہ باسن ہوت امس پہ نندر یو حالانکہ مود نی کی یعنی ام گٹس من آو امس یہ خیال کمی گاڑیو من ٹرینن من ٹرینو من نفر بون وتان یل تم خوف کران ٹنلی من گاڑی رکی دپان ہے تو رکی گاڑی بہ پک پیدل کرائے دی گئی چھ یو چھ وتن حالانکہ ٹنلی من گاڑی پکان یہ کت مر لیکن خوف سے آو مرن اچانک آو یہ انسان سن حالت یہ کمزور اور موتس سارے پان عقل مندی چھ یہ کہ آئی سن زندگی سے گزرات کت موقع پہ دی سہ تھپ یہ کس سے پتہ کہین چھ پتہ لیکن یہ ساری ون لیکن تیاری چھ تیاری چھ کہین اس لیے سے دنیا نے آور تھی وہ انسان یو کن موقع یہ نفر سے شیطان یوزن سر ٹھہر کرا توب چھ ٹھہر کر لیکن ٹھہر پگہ کل کیا تم کل کیا وی کر بہ گڈ یہ تھوڑا یہ گناہ پیو کڑ امہ پتہ کر توب کیا وی کر گڈ کھم بہ امس زمین مرن پہ کیا کر پت کر توب گڈ کڑ بہ امس زنگ یہ ثن بہ مشید من کڑھ بس پہ ترا بہ پان ترواہ چھ لیکن یہ کڑ بہ گڈ یہ نفر یہ دپان ث کر توبہ کر یہ گڑبڑ تراو لیکن کر پگہ کل کل کت اور یہ کران کران گزرے حق چھ یہ کران کران گزرے زندگی اللہ اکبر اللہ تبارک و تعالیٰ ون ات قرآن پاکس من اکس جائے فرمو کلا سوف تعلمون ہے اگر تہ بعض آئو نافرمانی تو گو ٹھیک تہذ حالت گھن آن کی امہ آئی تھی مگن گمی دنیا کل ہرگز گھس نی آن حالت کی سوف تعلمون ان قریب ترو فکر
Gerçi sormak hatta zurtumul makabir kabrın boyutu. Asa iti kabar etiş. Sayyidina Hazreti Ali karramallahu vajha. Tümün çak kavla. Önce parmağını kabar içi asan. Alav karan. Şahsan yi kabri manzuz napar şahsan. Şahsan krak karan. O çuna ka. İşme sevap say. İşme yesal sevap karan. İşme yeç. İşte İsa sevap kara. Hazreti Ali radıyallahu teala farmağı. O ne kabri mal nafar kasa kreknat karan. Hey mesul işte o sevap. İş asan da pirad. İt bari de çına asan pirad mı boşçet batas. Yani boşça asan. Kasa o kız meyalun. İşte bir boşça asan da diye insan pirad mı ka? Ayız kız kasa kasa sözün. Kaç pan hekin de mi kır diye. Mı kız kasa kasa sözün. Hey kasa. Darkas çe karan. Ha zindi insan çünkü bozun ki. Hey asos de kiyansa. Hey khodai kerne ara. İçasın praram pat. İş muhtaç kasın kabri maz vaytit. Or zaman çe yani kabar çe ba zamanı hal vay ki asan belki vanan ti insan as. İş kabri maz nafar çe içasın mis vanan. O insana taçu minkes natsan zindu çu. Bıta vosuz eki zaman asma. Bıta vosuz eki zaman asma natsan bıta vosuz zindu. Mithya güzayra zemin per panin 5-7 şeyat veri. Unka sri somut yat kabri maz yit kal yat yat tiz çüz pada apiyom ma tiz çüz ne hakan kiriyot. O miya hatara vay fikri kadara ho ay ay magar vay na moka. Khodai sun saval çi çakarta panin zindagi. Aram uti şefi sab alay rama şu lukmat kabri mutali ke kabar kemi ay çi insanat vaz mazmur ak lukmat. Manzum kalam. Barhal işi insanat spazi ay mi ay pakna avar. Or Allah Pak Subhanahu agar na toy badle agar na tum zindagi badle hum la tarawun al jahim farmoka wa in minkum wa in minkum illa wariduha dil chun kuhun akta imanzan kuhun yakini al trawis ni jahannam peti paknauna jis quran pak ne kije la tarawun al jahim zarur uchute pan pan toy jahannam jis na farman aise sugase jahannam asmat balki quran pak anon bekije wa in minkum illa wariduha to imuz jis te ais niya kaisan man is musalman aise kafir du mushrik aisan to jo sar nahi ai me jahannam mein pet kadlas pet har ek ko wahan se guzarna hai yim pat na farman asan tumhe kyan kadul kras kare yat police rat se banan tum delan to tum se den kat man Balkish baz rivayetan maz aamut ait khaisan panay ath kaimai katha aisan ta ke tum din thap pannan pannan nafrand wale ko sai Allah pak an thomas system lekin ait maz aisan ait yim zan is pade buzmal che gasan am ko tez raftai risan karan at par ke tam nis kam pa yim semi ai kamal aisan wala ma che lekin akr thik chi yim mujrim chi agar tum jahannam pet pagna hokte Lekin niyak insan soyla ahlullah kutub gaus abdalim kiyaj farma ta ki iman tari fikri iman chun iman aoi ne samuj iman hi qadr ki am pat cha apair iman jannat as man zakhal gasun am roti kasman qadar yisa jannat melo ye kaza bad niamat ch elim kadle pet taren iman hi jahannam nazri iman in jahannam as man dazan wal insan musibat as man insan nazri yim khozan demin khodaya iman ko stavun chu Yem kat musibat asmaz. Or elim apor tayren. Bas yemani kadrami apayl. Bisa samjhan. Ispad ak insan ispad me authority won kor arz galiban ki yus insan tap kirai mazais nahaz misai chat chat aur karum. Pat mele emis boy shahjar. Emis kis kadri em shahjar. Lekin yus zindagi bar shu shahjar asma yemne taaf ushmut iza. Temis kya ba shahjar? Kehin. Şehzadeş kadar kari. Yel taap kirai uç. Cennet uç, nimet uç, asıl kadar kari. Yeli jahannam uç, jahannam asmaz traun. Yel jahannam uç. Avuç hadis pak asmaz amutun. Ki yüz yüz jannet asi traun, temisi bir aka kamyana ki karın. Temisi haun jahannam uç jay. Agar ne te sazroya uç, panun pan dünya asmaz uç, çoğun thekan. Kaçın vaste. How niye jay hadis pak asmaz. Emis tayr emis itin patak kadır yas. Janti jam niyam tuçu. Janti jam jay hans. Deb Allahu akbar meke halat aşa agar nabı.
इसलिए भाइयों सर्दियों मौसम जो शुरू गसन वो चनस गो वही बल्कि गो शुरू कोई कार छन इस आइस पाजी जिंदगी आइस पाजी सरमाय बदलावन यसे वो सोइन छ ये वक्त ये पाजस नेक अमलन से तब्दील येले नेक अमलन से तब्दील गो आत्नीने पात कहई आइस पास नेने पात कहई और इस पर फरमाओ इल्लल्लजीन आमनु वअमिलुस सालिहात مضبوط جذبہ عمل چھ اس پود کرن اس پین کی چھ اس کرو اعمال اچھا سمجھو ہاں ایسا اس اعمال کریں ضرور کرو اس انشاءاللہ یت وندس مزن اللہ تعالی اس نقط نزدیک اس نے خاطر بڑے زیادہ اعمال کرنے کرو انشاءاللہ ہاں انشاءاللہ شاعر چھ ونن احساس عمل کی چنگاری جس دل میں فروزہ ہوتی ہے احساس عمل کی چنگاری جس دل میں فروزہ ہوتی ہے یہ مس عملون جذبہ آسی دل اس اندر آسی سے دزون یہ ناب کرا نیک اعمال اس لب کا تبسم ہیرا ہے اس لب کا تبسم اس لب کا تبسم ہیرا ہے اس آنکھ کا آنسو موتی ہے تم سن آسن دی چھ پتہ آسن ڈائمنڈ اور تم سن ودن چھ اش قطر کی آب قطر کی ہیر جواہر چھ اتھ نشن احساس عمل اور چیر چھ سائن طرف اللہ پاک چھ پرارن والله جو رب سو چھ پرارن شہیدی شاخ شاعر گزرومت تم سن چاک مشہور شعر سر نشی یاد عام ہے اس کے تو الطاف شہیدی سب پر دبن خدا سب ان چن مہربانی سر نی پہ شہیدی نفرس نہ آو پانس پانس ون اے شہیدی اللہ پاک سن رحمت چھ مہربانی سر نی پہ عام ہے اس کے تو الطاف شہیدی سب پر تو اس سے کیا ضد تھی اگر تو کسی قابل ہوتا تجھ سے کیا ضد تھی اگر تو یعنی تھی کیا شک مانا ہے تشین سازرے گا سن زندگی میں وہ دوارے کال کرا تو سا شک پریارا اخر سائر نہیں سو نوازن تھی کیا نوازی نہیں چا سو چیزا دشمنی نہیں اصل جی گڑ بڑ چی سو شکن رہتی آئی ہوا اس لئے پہ سرے دستا اس توب کرن اتائیب من الزمبی کم اللہ زمبلہ فرمو نبی علیہ السلام اس توب کر گانا ہم نے سشتی تاسن زن چند دیمیس گانا ہے آس اس لئے یم ویریو کی زنی چلائی کلان وان ینو وول چی اس کے پیٹے سر دین دو یم کرو پورو پورو وصول کرنش ٹھیک شاہ انشاءاللہ اللہ پاک دین وینید بوجت عمل کرنو توفیق و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین